ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. تەھلىل، TPP ئەگەر يولغا قويۇلىدىغان بولسا، جۇڭگو كومپارتىيەسى دۇنيا ئىقتىسادىدا دەرۋازىنىڭ سىرتىغا قېقىپ چىقىرىلىۋېتىدۇ. ماۋزۇلۇق ماقالە 10-ئاينىڭ 6-كۈنى بىكېرا تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالە مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى TPP سودا كېلىشىمى ئىمزالاندى. جۇڭگونىڭ بۇ كېلىشىمگە ئەزا دۆلەت بولۇپ قاتنىشالمىغانلىقى ھازىر دۇنيادا مۇھاكىمە قىلىدىغان قىزىق بىر نۇقتىغا ئايلاندى. مۇتەخەسسىسلەرنىڭ تەھلىل قىلىشىچە، TPP نىڭ ئىمزالىنىشى تارىخىي ئۆزگىرىشنىڭ قوزغىلىشىدىن دېرەك بېرىدىكەن. 10-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا، ياپونىيە ۋە تىنچ ئوكيان بويلىرىدىكى 10 دۆلەت، جەمئىي 12 دۆلەت مىنىستىرلىرى بايانات ئېلان قىلىپ، ئۇدا 5 يىل داۋاملاشقان TTP ھەمكارلىق سۆھبىتىنىڭ، سودا ھەمكارلىق سۆھبىتىنىڭ ئاياغلاشقانلىقىنى، غەلىبىلىك ئاياغلاشقانلىقىنى جاكارلىدى. 12 دۆلەت نېگىزلىك كېلىشىم ھاسىل قىلدى. جۇڭگو سودا مىنىستىرلىكى 10-ئاينىڭ 6-كۈنى TPP سودا ھەمكارلىق سۆھبىتىنىڭ ئاخىرلاشقانلىقىغا جاۋاب قايتۇرۇپ، TPP سودا ھەمكارلىق تەشكىلاتىنىڭ بۇ رايوندا ئەركىن سودا قىلىشىنى ئورۇنلاشتۇرۇش جەھەتتە ئۆزئارا ئىلگىرى سۈرۈپ، ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا ئورتاق مەبلەغ سېلىپ، ئىقتىسادىي تەرەققىياتنى ئىلگىرى سۈرۈشكە ھەسسە قوشۇشنى ئۈمىد قىلدى. دېمەك، خىتاي ئىجابىي باھا بەردى ۋە جاۋاب بەردى. بۇنىڭدىن باشقا چارىمۇ يوق. ئىجابىي جاۋاب، ئىجابىي باھا بېرىشتىن باشقا خىتايغا چارە يوق. ئاپتور لياڭ چىفا TPP ۋە جۇڭگونىڭ ئۆزگىرىشى ماۋزۇلۇق ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى. كۈنسايىن ئوساللىشىۋاتقان جۇڭگو ئىقتىسادىي ۋەزىيىتى، سىياسىي قاتماللىق ۋە ئىسلاھاتنىڭ قىيىنچىلىقى ھازىر جۇڭگولۇقلارنى ناھايىتى ئېغىر كىرىزىس تۇيغۇسىغا گىرىپتار قىلدى.